geeliyuhu riidra uu shaqaado ida gala lahaa kowdi meel hargeysa ka xigto koonfur bari oo la yiraahdo tuurta laakiin imika la yiraahdo dayaxweerar waxay dayaxweerar ku baxday dadkuna haddii magaalada ma jirin ilbaxnimo ma jirin dowladdu shaqeeya ma jirin ganacsi ma jirin oo carabiya hindi baa ganacsiga haysatay soomaalidu xoolo dhaqatay ahayd tobanka walaala ahay isugu yimaada ardaaga wax la dhaca unbuu isu soo baxnaya haddaba meela dhaxaysta cor shariifi wacay cor shariifi wadayso cilmi geel lagu qaadi caalim reera dhacaya caalim reera dhacaya cimriyuu ku simaayo cidhibtiid ogaaday dad waxay u hay ka sheegaan waxay idhaahdaan nin mujrimah oon waxba ku wanaagsan oo dhiigiyo cababu ahaabay dadka qaar ka aaminsan yihi wax wanaagu leeyahay ma sheegaan waxay isku qabteen isna dee wadaadkan ogaadeen ay inantu dhashay sidee buu igu xukumaa buu yihi wuxuu yihi war waxaad yeeshay wadaad baa tahay reerkuna daabtu ku yahay adigu halkaa dee xertaada iyo wadaadaada ku hayso laakiin dadkaygaana maamulanaya dee ha soo dhaafin buu kitaabka isna wuxuu yihi anaa ku maamulaya de waa yaabay markaa nin xilligaa joogo oo dhulbaanta ah oo garaadaho wadaad ogaadeenoo inaan dhashay uu ku yidhi waa ku maamulaya marka qaabkiin u dil lahayn ayaa laga fikiray waxay yidhaheen waxaan la odhanayaa sayidi markaad noo timi kumaanu dabaal degini ya waanu ku dabaal degaynaa ceelka kordhimi berto meelaa timaada olkii dil lahaana loo diyaariyay kani waa premier wallet lacag ugu dir saaxiibkaaga ugu adeego meel kasta ku bixi biilasha u dir hana lagaaga soo dira meel walba ka maamulo akoonkaaga iyo kaarkaaga premier bank la soo deg maanta oo ku maaree kuna horumari noloshaada dhaqaale premier wallet way waxaan imaneynaa markaa sayid maxamed cabdilla xasan waa qofka soomaaliga ah ee bayuurka ah ee sala og yahay u horeeyey ee ingiriis oo la yidhaahdo dowladdan calankeedu boqortooda cadaadu ka dhicin ay 22 sannadood iyadoona cidina caawinaynin dhabarkana aan meel ku haynin ayay isku jireen bal halkuu waa kuma axmed horta taariikhaha soomaalida anu waxaan ugu jeclahay soo taarikh badan oo dahabiya soomaalidu leedahay laakiin waxay ka jecel yihiin kuwa reeraha ah soomaalidu kareerkooda maaratay ee geel reer ka qaaday ayaa aada loo buunbuuniyaa laakiin taariikhaha dee ummadda ka dhexeeya ee dahabiga ah taa axmed guri kow taa sayid maxamed laba tii xasan barsane tii haddii alla biyomaalka italiyaan la dagaalameen abgaalka oo iyaguna in badan la dagaalamay italyaaniga muqdisho iyo meelahan xeebtanna kula dagaalamay tii sheekh bashiir tii jabuuti rag badan oo halgamayaal ahaayo ku qor ku xusan halganka oo sida xaaji aadan oo kale faarax omaar oo kale nin la odhan jiray qayb diid oo dhulbahantaha oo kale waxaa dee adduna qabiilka sheegna ceeb maahay inkastoon anagu jeclan qabiilka sheegsheeg haa nin la odhan jiray cali bahdoon oo reer jabuuti ah cabdiraxmaan cadhool la odhan jiray isagoo ragii faransiiska ku dilay oo aad u halgamay ahaa maxamuud xarbi oo isna reer jabuuti ah nin la odhan jiray cumar samatar oo degaankan u dhashay reer galkacyoodii meeshaas ahaa ma jeerteen oo isaguna xabashida talyaaniga aada ula dagaalamay halgameer soomaaliduna waa badnaayeen aad bay u badnaayeen haddaynu markaa sayid maxamed u noqon sayid maxamed cabdilla xasan horta dee waa la yaqaana taarikhdiisa waa caanoo dadka badankiisu taarikhdiisa waa wada haya dadkuna fikrado kala duwan bay ka qabaan dad waxay ka sheegaan waxay idhaahdaan nin mujrimah oon waxba ku wanaagsan oo dhiigiyo cababu ahaabay dadka qaar ka aaminsan yihi wax wanaagu leeyahay ma sheegaan dadna nin mujaahida oon wax ceeba lahayn ayuu arkaan anugu se waxaan u qabaa haddaan taarikhsan in badan baadhay nin mujaahida qaladaad badanna galay wanaagna lahaa waana sunnaha ilaahayo insaanku inuu wada toosnaado siiba qofku markuu halgan ku jiro waxaa la yidhi de nin fadhiya ma kufo
نسعودون بكفة صوما مركا الساسور تانكا عمي سنة هاي كون يوسي ديت بقول يشان يستغاشن كي بربرا كسو دقان فلايا بربرا مركو كسو دقاي عربتي وسيتي وفرنشي جيروان كا عشوريا بكسو يوحا كتر هذا عدقا ياكو عشوري كي ترجمان كابا كويلي الفرنشي يوحا كتر هذا أنا ما شانو رشي عدقا ياكو عشوري سيو وشعيو قال كيوا سيري حلو مركو سو بحوها نكاني وطلعين وقتي ونين تتكن نين أركتي سو دارت هاي مياي مركو حوي هي اسمع مار مولا بود وهو ذات وعلا سو مركو كم مثل حي وقتي أنا يعني نحن وذاتك أيو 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 مارت أيو بنت عشان أيو بنت عشان تمر دوا بربرت شوي لحتنا لو سمنا فسمنا سمنا ما سجوا على هذا سعالي سعاش ملاك تيجان في الياقي أساس الشيء جيو مرك هذا وحتنا مرك وهل كان كي حنك بلعب عليه مر مليها بري أتشيسي يا مرك هو ذات بعيد عليه سوونا والله إنك حطان القوانين وذا الأوجاس لورينشري إن ميل فوق لقيت دول يا مرك هذا إنه فرنش جيب هذا لويري نكير وانكير مرمله بري يا مرك هذا عندنا هذا ده يعني كيو كل شيء أبوه الله إنه واحد يسع أيو تري وحلا يطلع أرضي هو أرضي دي سي وبيو هري قاري واحد لقيت شيرين يقارو سو شيخ وها أيو ورويي أو كم عاوي سرط سرطوا على هذا أقل خدمة مركو أنت وش عينك في سوماليا أنت قروح للبدنة كبدا حريرة أي عص حريرة أي وحاس واستجار خو العشان سرط بالليلة مركو على نيرو أوب هي سرط أي أرصة من القريوين اللي يروي الدقي كاس مركو على بتيس كبر عبي دوتنا فرطوا إيو مركي دكتو وعديو مركو دريقة سالحية لها أوه كتشرت وضن كان لكن كونفورتي حوك واحد وقولي كم يجينا قادري حوك واحد طريقة قادري حوك واحد وقت مركا دينا وحنا سو حم بارسنا الشيخ محمد صالح وسوداني هذا حرم كتشوي وكسوق على طريقة الصالحية مركا أفكارتي الصالحية يو أوراد دي دي يو حي وضد كيف تسين شري لو عدنا وو حري شري ده بعدنا وقش فكر لي راجي هذه قارة دلكي كسود وشي دين تاني والبداية عن شهاد فكرت بالقاطي لما ركي واحد سكوري ما الدين قرأت علن الورد شريه قرأت كم رحل ربعان تاع وسرية ها رحم الله مركا قعدت ترى وش تمك عزق بحي حبسي قط قدي مني قعدت ترى وش بحي قرأت كاسي كده واحد سوق قبته مركا حلكي يو واحد سوق قبته يعني سنة ده وده كانوا قاعدين يعني أيام طول الشيء بس ده هو يحكم أبوي وحلو وروح هذا الشيء وده بعد تهريركم ده بتكوي هاي أدو حركة هذه حرت هذا يو ده أدو كواي سول لكن ده كي أنا ما مرة نيدي حصور عارف بكتاب اسمه حدود يلو أنا كم ما مرة يا تو ويا مرك هنن حل جات شو هو بالبانتا هو جرا هذا هو وده أدو قاعد يرو إن الشيء وكويلي وأكو ما مرة يا ولا غير وايدي ده أدو ده أثناء ولا إسكو هريمي كان تدرؤش مرك وده إنك عسكو بحاي مجاهد كه إنك أحلى هاي جرات كه ها حقا أقعدين حتى أنا خفتي وقولين لك إذا ماشي دبعت وكتمي حقا أنا أقول لك كلا كتمي حبشي دي والله دقع الله مي يقول إذا بيله أقعدين هكذا دقينا لو إسكوري ما دينه وماشى عباس بدل ده كردم ما له رحبه نو عباس يقولون شو سوون ترى وش تكمل الحوار اللي بعنتها وخرج حرم كهو ده يما الدين أها أي إستغنا أقول وأريم هالك على إسكوري مي وبرك على إستغنا هالك على لقدي وحلي هذا أرتم ركي وماشى تجي ويسود ويا نقول هذا وقاعدين محمد سبير نمن كلا يلا هذا وعبد الله إيو أحين محمد يروح على خير عبد الله إيو إيو خير إسحاق مركا ويسود ويا نو أود بالد يعني ود تشي حبشي ذا إيو خير هاس وقاعدين كونت ميل سكول لين حبشي ذا هو بنا لقلا حرينا وحروب كهلا يسيب إلا الله بيت الدوات نقولي وحابش ده لقال حري نوال السي تبتني بلح شيء نخير كي كده شيء يا اللي روح شو يقول لي روح شو بحد كم تعدد كم الفاس تبوا حلو رنتي لي نكدم بك جرا يعني أركت سيدك نكدم بك جرا أمر دي دو سمايا أم هو قال ده جرا يا لو رنتي روح شو معنيه حتى لو كبح حتى لو كبح مركوين اللي دله
أعاون للدراع وحياة واحد اللي رادر أوش شبك هذا بيك قايم قاعتين أي كم بيتحيد مركان اللورين شيء شذا لبرتيله أيه للدريو خير عبد الله في اليوم ها ري عبد الله محمد سبير ري عبد الله طبعا تو مركين كان للدلي هذا وربع صوب حي أوران هيا سيد هو حويلي وشذا شذا لبرتيله حسن شيء شيء لم هو أرجع له ما هو أرجع له حسن شيء شيء له هنا وأن به قريه هو ري عبد الله الدليل ما قرأت وحالي سيد هو حلاقة مغايسة ولا ورشذا لبرتيل نكاس مودك ما نكاس مودك ما تبي نمن كي محمد سبير وحيس جارسيين فرنتي أو شام عمر سقول سوى قرية شيء كذا موقتة ده بتنا وحالي هنن كوب الدين ما وضعه هوك ها أنا كيس كعيلين وقالوه شيء عض وركي والله سو دراي والله سو دراي والله سو روح لسلاقاتين لدرو وحالي ده قا وقاب كين ودي اللهين أي الله كفكره وحالي وحن العرنا يا سيدي مركان نوتي مكمل دبال ديني يا ونكون دبال دقينا عالك كرتمي بشتو مناتي معطا ولكي دي اللهانة اللو دياري طب يتنا فردي بعد ديال صوص عريو وكي ينكيو طب يتنا نين قولدان دونيس إيني دشكال كارد الشاي دراوش تنا كترسا أيوه لأننا المدري بساو يبقى مسوي وحدي مكا يسجل للدلو سيد كل الدلو دي كان اللي دلو دونا نينو يتشعل عيون ومرا عادقين بضان هو لكتو حساب سيقول من كان اللي دلو يعني كم حماشة اسنو عروضات كيبو شاقع اللي دلو يعني اسنو عرنا بقول حول عبايستا عيدن كيسي وحين شاقع نمي كان عبايستا قريها والا عبايستا هو كان عبايسين الموقت والا اسكوا الفيفا عباس مركز قال كأقول ننتي يكمل الحال بدنا وشوا هذا هذا وش وكجورتي وكجورن هذا ماشي هذا إرجع على قصوات ده بدي روح لي يعني شيء نروح نعاسة إرجيدي مركز بدنا وش هذا إرجيدي ولايين إرجيدي متشجوا يسون أقول دائما هذا استدي وقتو نكي كوجبي أيه نكي لوري سهل كمان marka waxa la yiraahdaa aw jaan wax ku sawiraya ma aw jaan ma hay aw dhahr fakar waxaan ka maqlay raawna xisaab aad intay ee nimanka waa la xirxiray markii hore lama laynin waa la xirxiray marka waxay wateen tumaalo u sameeya ee bahaladan ka tiinada u sameeya ay wateen marka aan walba ka tiinada baa lugta loogu xiray dabeed waxa la yiri maxamed suweer oo odiisi wataa oo duulimaada ay ku soo socda كودي واحد من وحلي وحلي نوك حلا لاي هل كمان نوك يقول لاي مركان نوك مركي للاي هذا ندر وش هو سواق حظي حقا يدو حسواق وهذا هذا نقولي حقا كم كتير دي وحلي لي كتير وين لبهان محن يلا لوك تيجي حلا سوق يوين وكتير هذا هلا نقص ساعه يلا وقت اللي ما كي كتير هذا لا يوفر لقد تفعلت هذا هو مثل جندقوي مثل جندقوي هذا هو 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 مثل جندقوي هذا كودي مال هرجيسة كحجته كونفور باري ولا يرى تورتا لكن ما كلا يرى هذا تيحوير واحد تيحوير هو بحضي أي واحد لي دراويشو دور بقوله فرس ودراويشو دور بقوله فرس ورطة أي وده شريفة هي أجيمي قيل هر دراويش مقادم aan dabeytan horta waxaan ka soo sheekay dhaafay daraawishta markii ismaysmiisay waxa la yiri wadaadku qabaailka Soomaaliland waraaqo u dir jiray leeyahay waraaqo ay u dir jiray intii ka gaaray ciidda intii ku nooleyd misalan deeddin aan isaaqoon aan
أقول لها دير سنة جين تاسع حقن ورسنجيني حقن مشارتين حقن رولبهانتي حقن وقاعدين تيجي دار حي. هي لفتي قدام الفرن تمسك وسوق قاري. وسوق قاري بلد وين وين. أيه يا حضنتي. يحرون الحرون كل هاي. يحرون كل هاي. تبى تناين ورقها سودي شو مركها وحقوق وشيل الحقوق نبي ورقها. سو وانا وانت قال ما يا وانت هذه يا. نكاه قال وانت هذه يا. قال كه تلياني إنجليز إيه فرنسيس أنت وانت هذه. مركها نكي إلى دجال جليا. سو ما له حنكره واسدح. نين أنا جا هيلي من هيلي هو بيقول راح. أنو علي له نقوله. نين قال هذا راعون علي عارقون نقوله. نين أنا جانا راعين يجانا راعين أنا بتجيلك كله. ها ورجل ساسو هالي. تسمع الله وتعالى. دي حاجة نقش حاجة نقش. تقولين ميس. مركا أرينكو بلوغو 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 هذا أبريري أنت سو عدو وكود حوق بطن تلياني بين الكوتشي تجارك ووح كوتشي أمس ياسلا كوتشي محبة هو كوتشي حواشي بيا كوتشي حواشي بيا كوتشي وتجارم نشكسي إيرين كوكاري وإنجليز بعدين مركي ليسكو هاي ماشة مرك هذا بيتنا أنت أبريري دورت وح هذه أبو موتي وح أبريري سوما على ده إن راح نسكي إيرين كرو عدو كحوق بطن إن نسكي إيرين كرو ما يورك ما يورك أنا قاعد أتبارني يا كودي حياه هم كل أمان خير الدراويش سيد محمد يدي يدي له كل قاتل فكر كاس يكمل تاني مركا هدي ورا مركا ده بتنا أحلى جيل وريوق هذي مركا ده هالك اللي بتختمي مركا كاسو قال الباب كي إن إنجليز كمركا وحسمي يدي حبشلي وحبا وحسميين قبائل كي صومالي ده أسكر بيك قرتين. إسمه كنيعك قرنية. مركو حول قبيل كأسكر لقى قرطبة. أسكر قبيل كأسكر لقى قرطي. وحكوا يين سمين ترين. تاسد بالتم يشرو مركز لورين ترين وصوبة حصوبة حمرك الدولة صوبة حصوبة. نك ما بالجود دولة يا أنا وإنجليز بنا لا يراه لا. وحنا بقرطية عيد بكردين. إن أنا وجيل حكومة فلو. أري حكومة فلو. لوض حكومة فلو. أحاول أسوق حيسة تاني. إنك هنا. تذكرون هذه المقالة إن متشرين البحرين من متشرين دول الشقيه متشرين كان عسى متشرون عربي هندي بقى كان عسى جهيستي ثم هذا حوار لغة تهي طبعا كورا راح يسوي هذا أرداعة وحلا دعوهم بوسوس صور بحرين هي هذا بيلا نعهد استا شقيه حد مرك كيلغاز كيلغاز استني ده ده شقيه حي طبعا تدي أودا لشبيني والراعي دي وطولها نكم إذا رجعس إن كالي جيل دون تلوير مل عجر مل أيام فرا لغو تقال كقريب قاي يو هوي سودان تهريد مركه هندي إيو سودان إيو يمن إيو سود أفريقان إيو تذكر يقول نسين شيلون إنه دوي وتين مكت أذكر تودي سودان تهريد دون تا يمن تهريد تشيرسن يم تهريد تشيرسن هندي قارو جدونا رقوية فردو رساس دودو ما فينا سو وحي نهر روراية رقية قروني سيو رقية قارد مهبو وحبين رميدي سيو رتيجي سير وحبين رميدي سيو رتيجي سير ريييو رمتكي سكحيني مرهدان روبط دايدا ريريه النبط كان يربي ومهد أبو يا والكسو مقويدة نكي رقية للاي يكو على علي عينك الموقتي رقاو حمر خاتو تايدين تكسير لقو قروني مكران سيلقو دقال قلني مركز دولة تنا محبوب يكون قاتين عد كستة أو دولة ها إلى أولاد دجال ما يجي ليه هو مدون كبير ساعة وحيد هذي ليه جود يحول هود بقى وبنية ما قرت برت الله يسكت قرنا عيرتها ده وكوي سوى تكفيري واه
مرحدي قال بطها غيرين فن مرحي الله لكن مركو شيسكي سقيم كاها ها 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 مركيش واحد ها دبيتنا وحي بلاي مركا قيل دعي يتطبوب كيد وحي بالله بلاي مكتب كيف يقول لك حاضر؟ ماشي دو مقعد عمر لو انت مكان ماشي حل لك حبين كرل حبين نمى الله وري قيله باش دابا تنا وحا طيح شن يطبناط اما افر يطبنا بدحانا اي شن بقول او فرس فرد لو قياسي باباش قري طيح وير مكاس ماشي طيح لو وير باش وي بركا وداد شريفه شريفه يا درويش تيم وذات كيبا سيد كوريا ليلي ورحقات كتب بيوالي ساقنصو نين شريفان هو عينقل حقا كتب نين شريفان هو بيشا هبر يونيس من سيارات كورتابولي اسو الناس انت السيارات وقورا نسو عالكا كحيسو رجال عيدا قلت هو غاب وخو مستعدك غاب بولي يا مركا وذات كاس ايا قيل اباندول واحا ها قيل هو قاميني يعالكا ومركو مركا عييني انكا كيرارا يا اسنا أو شريف وعي een halka hore waxaan ku soo raafnay bilowgii idii wuxuu ka gudooday waxa ahayd kana iskiin sadii iyo wixii ka sameysna marka laga sameeyay meeshan la yiraahdo dhaymoole ayaa kinsad ka sameysnay deegaanka saaxay ha ee meel micaasay كين دتكي وبرارو مارك كين صدام بو اول دلكا لغا سميهانا ما دحين وفائده كلي انو لا هي وا وا لغا حيا دراويش دغال كان ديمين كين سد هلكي كو خيرنت اردي دينا مرير ملام كد بعدني ميلها لغييمو يعني اردي دمبو او كسو بحال كاسو او تون لاي راها مين مين عرق ما غلطتي تسوا اولو ككوباد يعني سد هي وا او فائده بدني عسيمدة إيو قوان قادة شادة كسكو تدين تبارك لغا تقو يعني لأولاك هرين وحو سومالي باري إن ما يالله إلا حدا ديوانكو عزيمدة وانا كلا يو عزيمدة إنو حديد كرا أحلي ديد كرا وعادو كاحو ينا برير كرتو إينا الدين تي إنو دين تا إنو دين تا يلي تايد إلهي مبا سعونيس تايد سعونيس تايد مبا سعونيس قوضبا ديانو حينو ويا ما خول وناقي سويا وناقي س aan soo qaadan markaa dagaalada ee galeen daraa wuxuu afar badnaayay waxa afar badnaayna mid gudda gooyay in gabay ma laga tiriyo ama wuxuun in iyo sugan hal laga tiriyo gudda gooyay ninka saaxiib qabaan la yiraahdo gabay dambo uu ka tii horta waa jiraan kulli oo deenimanka ogaadeen gabay waa fadhiye horta ma xusuusta hadda laakiin gabay oo saaxiib ninka la yiraahdo uu leeyahay saaxiib qabaan ajeebka ah oo ma aragtay dubadoonin ma soo diyiiri waa in moog yahay murtiya adaan kugu yaqeen moogaan miigaan gaway miigaan hadal hayeeshe hadaan maago waan maadiya gaway micuguyso noogu dhacay maaristiiga micuguy ah micuguy markaa waa halkaas weeyaan korag gunduguy hadii xarafka qafidu qafdu waagana yimka ka waxa ay gabay kalna waa jiraan san filayo